پرچہ رجانک ءِ بنیادی ارزشت و اہمیت ہمیش انت کہ یک دودے ءَ را گوں دومی دودمان ءَ نزیک بکن، یک راجے ءَ را گوں دومی راجے ءَ نزیک بکن۔ رجانک ءِ جند یک یونیورسل چوناہا لینگویجے۔ یونیورسل اش مراد ایش انت کہ وتی بازیں حد ءُ حدود ختم کن و مردمانا ادبی حوالے ءَ یک نزیکی کاری و چینل پچ کن۔ تو یکے و مصر ءِ ہما سرجمیں چاگرد انت کہ آئی بارے ءَ بلوچ قوم یا کہ دگہ ادب دوستیں مردم سرپد باں۔ جی۔ دومی نیمگ ءَ ہما کہ داد گپتگیں ناول 10 رندا عربی ءَ ایڈیشن ایشی دیما اتکا، جلد دیما اتکا۔ ایڈیشن چاپ بوتا۔ جی ہو۔ پدا ایش انت کہ انگریزی ءَ ڈاکٹر نوگل سادوئی ءَ وتی جہد ءَ پدا ایشرا انگریزی ءَ ترینتا و دیما شتا۔ اے حوالہ من چارت کہ اے ناول یک متعارفیں ناول ہے، بلے کہ انعام ایشی ءَ رجانک کرتا۔ بلے ایشی سان ناول ءِ جند ءِ ارزشت جی ہو، سک زیادہ ہے۔ ایشی پازیٹیو سان باز کپیت لٹریچر ءِ سرا۔ یکے و سر ایش انت کہ ہما چاگرد ءِ جند متعارف ادبی۔ دومی ہما کریکٹر ءِ جند کہ یک زالبولے سرجمیں ناول ءِ، اے بلوچی ادب ءِ بندوکیں زالبولاناں اے چیز ءِ باری ءَ سرپدی رسی۔ ہاں۔ و چاگرد ءَ گوں بندوکیں اے خیال ءِ مردم ایشی ءَ گیشتر واناں۔ است ات واناکیں چیزے۔ ہمے واناکی ءَ چہ ما ایشی ءَ را گچین کرتگ ءُ سرجمیں پہلوانی بارے ءَ ما ہمیش گپ جنان ایں۔ بلے ہما کہ انعام ءِ اسلوب و درشانداب یا انعام ءِ گالریچ ماورہ ءِ سر کامران ءَ گپ جتگ ءَ۔ تو رجانک کہ اگاں ما ساچشتی حوالے ءَ گپ بجنیں، رجانک چونکہ یکے قصہی رجانکیں، یکے ساچشتی رجانک کہ اور بھی، یکے لفظ پہ لفظ ایں۔ شرف شاد جاگہے گوشی کہ لفظ پہ لفظ اگاں تو رجانک بکنے، داں اے شریں کارے، پرچہ کہ متن ءِ جند خالص صورت ءَ کہ ترا رسی سر بئی۔ بلے جمیل جالبی اوں جاگہے گپے جاں۔ گوشی کہ اگاں تو یک بوتلے ءَ تہ گلاسے آپ مان کنگ ءَ ئے، آئی ءِ متن ہمیش ایں، گڑا ہچی بنا نہ ریت، تو بزاں کہ سرجم ءَ رجانک ءِ کالم نہ اتہ سریں۔ چونکہ انعام ءِ لفظ پہ لفظ رجانکیں و باز جاگہے انعام ءِ یل دئیگی رجانک ءِ دروشم ہم مارا گندگ ءَ اتہ، وھدے کہ من ناول دوئیں دیم پہ دیم کرتگاں۔ تو بازیں چوشیں لفظ بوتگ کہ انعام ءَ لفظاں وارتگ۔ اردو ءَ دیم پہ دیم کتا؟ ما اردو ءَ، تئی شاد جان گڑپال ءَ کہ ایشر ترینتا، انعام ءَ چہ ما شاد جان گڑپال ءَ زرتا و بلوچی ءَ ترینتا۔ دیم پہ دیم اردو ءَ ٹائٹل چی اردو ءَ؟ زیرو پوائنٹ پہ کھڑی عورت ایں۔ اچھا، زیرو۔ پدا انعام ءَ چار راہ اوشتاتگیں جنی آدم ءَ۔ ہاں۔ نوں کمو اسلوبیاتی رنگ ءِ سرا ما اودا گپ جتا وتی پریزنٹیشن ءَ، مرچی شما اوں سر ساڑی اتے۔ پدا مئے جج اتے، شما بلکیں اودا باز چیز نوس کرتگ۔ پدا گالریچانی، گالبندانی، پرچہ گالریچ، گالبند، محاورہ، اے درو رجانک ءِ ارواہ ہاں۔ ہاں، لازم شی ضرورت است۔ بلے سرجم ءَ نزور نہ ایں۔ سرجم ءَ اے واسطہ نزور نہ ایں کہ پما نوکیں چیزے، آ چیز کہ پما نوک بی، آئی ءِ سر ظاہر ایں کہ چو سکا یقین اوں دارگی نہ ایں و اے رنگ ءَ ما ایشی ءَ را زرتگ و دیما شتگ۔ باز جوان۔ جی شرپ داراں، لازم بلوچی ادب بی، بلوچی لٹریچر، اے دگہ پہنات ما ہر نیمگا تو بچارے، ہر کار نوکیں، تو لازم نوکیں کار بنیاد کہ ایر بی، تو آئی واسطہ بازیں نزوری بوت کناں۔ پرز کہ ہمیں ترجمہ واسطہ لفظیات ضرورت استیں، گالبند ضرورت استیں، گالریچ ضرورت استیں، پرچہ دومی زبان ءِ محاورہ و گالریچ ترا وتی زبان ءَ آرگی آں یا وتی زبان ءَ اود آرگی آں، یک بلاہیں وت یک جداہیں یک پہناتے، گالبند ءِ خاص کر اصطلاح مزنیں سوابے بوت کن۔ پدا تھیم، پدا ہر موضوع و ہر بہرانی آئی وتی گالریچ بوت کناں، وتی گالبند بوت کناں۔ تو اے معاملات بلوچی ءَ است انت کہ بلوچی ءِ ادبی پہنات انچو کوہن نہ انت۔ اگاں کوہن انت تو ادب تو باز کوہن انت، بلے نوکیں ادب ءِ حوالہ بازیں چیزے است انت۔ تو اے کمزوری نزوری ہر جاگہ گندگ باں، بلے لازم تخلیق بی یا رجانکاری بی، ہچ چیز سرجم نہ انت، تو آئی توکا بازیں چیزے بوت کنت، بلے 40 و 50 سال ءِ اے سفر ءَ تو بازیں چیزے دیما اتکا، بازیں بنیادی چیز دیما اتکا کہ اے دگہ نودربر چہ آہاں رہشونی بزوراں و رجانکاری ءِ روایت ءَ دیما ببراں، پرچہ کہ اے زبان ءِ واسطہ یا لبزانک ءِ واسطہ یا قومانی واسطہ سک المی انت، پرچہ کہ ایوکا ساچش دیما نہ روت، انچو کہ گپ جہ کمبر ءَ کہ آ دومی قوم ءِ دودمان، دود ربیدگ، آئی ءِ تاریخ، آئی ءِ نفسیات، آئی ءِ معاشرت، تو وتی معاشرت ءِ توکا آئی ءِ نزیک ہم کت کنے، ہم دیم پہ دیم ہم کت کنے، اور تو پدا آورت ہم کنے، تو آئی ءِ اثر و اثر بوت کنے۔ تو لازم لبزانک ءِ، سوری، رجانکاری ءِ مختلف فائدہ ہستاں کہ آ اے انوگیں وقتا خاص کر گلوبل ولیج و میڈیا ءِ دور ءَ اے زمانگا سخت ضرورت استیں و باید ما انٹرنیٹ و سوشل میڈیا چی فائدہ چست بکنیں و گیشی گپ جنیں۔ کامران، تئی دگہ یک کارے استیں کہ تو یک ماشاءاللہ سینری ریکارڈ کنے، جوانیں جوانیں عکسکاری ہم کنے، ترا ماشاءاللہ کیمرہ ہی استیں۔ و مئے گلاب صاحب ہم یہ جوانیں کیمرہ مین ہم نشتہ و جوانیں کنگے۔ تو وتی ای کار بابتا مارا شرفداراں سر دیں۔ مئے موضوع اے ہوں لٹریچر گوں تعلق ہیں، اے ہوں ندارہ کشی۔ اے بات جی گپ۔ جی سر، عکسکاری منا شوق بوتا۔ آ ٹائم جب منا موبائل ہم شرین نہ بوتا۔ تو گوشت کنے کہ 2012 ٹائم ءَ۔ وہدے کہ منا کیمرہ رست گڑا من زانت۔ سوری۔ جی۔ اچھا، کیمرہ ذریعہ تو بلوچستان ءِ بازیں جاگہ عکسکاری کو؟ جی، اب کیمرہ کہ منا وہدے رست گڑا ما بازیں جاگہ شتاں۔ چوک بیت کہ گوادر، تربت بی یا جندے کوئٹہ تا منی زیادہ تر ما عکس گتا۔ کوان کوان عکس؟ منی کرا لہتیں بازیں انچیں عکس استاں کہ مہلوک ءَ دوست بھی بوتاں۔ ہاں۔ او مطلب کیمرہ ذریعہ من زیادہ تر فوٹو کشتا، فوٹوگرافی شروع و بندات شہ موبائل کرتا۔ بلے آ ٹائم کہ منا نیست ات کیمرہ، گڑا منا گیشتر شوق بوت کہ منا اے چیز ببیت۔ واہگ منی زیادہ بوتاں۔ گڑا چوش بوت کہ منا وہدے کیمرہ رست، من ایشی توکا بھی اتکاں، من لہتیں سنگتانی گوما بھی جست پد کو کہ عکسکاری چہ پیم بی، چہ پیم بندات بی، ایشانی ایڈیٹنگ سسٹم ایشا۔ گڑا لہتیں بچکاں منا لہت سنگتاں سرشونی دات، بلے باز کم۔ او چیزے ما شہ وتی نیمگا بھی زانتگا، او چیزے شہ نیٹ و آدگہ سسٹم اشی ما درگپت۔ ہاں۔ او کمو باز بلد بھی بوتاں۔ ہاں۔ او فیس بک و انسٹاگرام منی پیج ہم ہستاں، چلگاں۔ ہاں۔ جی۔ باز جوان۔ جی شرفدار، لازم عکسکاری یک فن ازمے، مئے کرا، مئے بلوچستان حوالہ بچارے ہر شعبہ کار کنگ ضرورت ہستیں۔ ادا جوانیں جوانیں ندارگ ہستاں، جوانیں جوانیں دمگانی حوالہ چارگ بی۔ تو اے یک بلائیں فیلڈ ہے، انچو کامران ہی شوق ہستیں، او جوانیں کیمرہ ہستیں، اے کار ہم کنگا ہیں۔ تو لازم اے ہوں یک قسم وتی علاقہ و دمگ ءَ دنیا پیش دارگ ایں۔ انچو کہ ما سورسانی گپ ءَ، رسائی گپ ایں، رسانک گپ ایں، تو رسانک وسیلہ انچو کہ رجانکاری حوالہ بوت کن، کیمرہ و عکسکاری ہم دنیا تو پیش داشت کنے، تو یک دومی ءَ چہ سرپد بوت کنے۔ تو باید ما اے ٹولز آں چہ یا اے ہنر آں چہ فائدہ چست بکنیں و خاص کر مرچیگیں دور ایں، ڈیجیٹل دور ایں کہ اے دماغا موبائل، ٹیکنالوجی، آسراتی سک باز ہستیں۔ تو ایشی توکا ما وتی لبزانک ءَ ہم دیما برت کنیں، لبزانک ءَ ہم ڈیجیٹائز کت کنیں۔ تو آئی حوالہ مارا بایدیں ما ہرچ کارے بکنیں، وتی وقت ضیاع کنیں، خرچ کنیں، تو آ وقت ضیاع مہ بی، بلکیں جوانیں چیزے دیما بیتیں۔ جی۔ تو اے بابت مارا الما کار کنگ ءِ ضرورت ہستیں کہ منی کار بہ بی۔ جی کمبر، چو کہ رجانکاری حوالہ تو سرپد بے، تو چے شے دگہ، خاص کر نوجواناں اے نیمگا گیشاں چہ گیش دلگوش بی، پرچہ کہ ایشی فائدہ اثر زیادہ بوت کن۔ تو اے سرپد بے کہ مشکلات تو باں، جی، کمزوری باں، رجانکاری توکا بازیں نزوری بوت کناں، آ ما ستا بوت نہ کن، ہر کسی وتی یک فن و ہنرے، بلے منی کار دیما بروتیں، بازیں چیزے دیما اتک کن۔ جی۔ چونا ایشیں کہ اگاں کسے لوٹی کہ منی لبزانک ءِ تہ گیشی بے، لبزانک ءِ بنگپانی تہ گیشی بے، منی لبزانک شایگان بہ بی، منی شاعری ءِ تہ نوکیں چہر، شبین، اے رنگیں چیز بہ بی۔ پرچہ ما کہ وھدے رجانک ونتا، مارا شوق چوناشی وتی فائنل ایئر ءِ سیمی سیمسٹر بوتگ کہ اودا ما رجانکاری ءِ وانگ ءَ اتیں، رحیم مہر صاحب ءِ دست چیرا۔ گڑا مارا شوق بوت کہ اے فیلڈ ءِ نیمگ ءَ اوں کار کنگ مارا لوٹی۔ بلے تانا ایشیں کہ سر ما گندیں کہ گیش ءَ چہ گیش اگاں کار بوتا، یکے و کسہی لبزانک ءِ سر بوتا، کسہی لبزانک ءِ تہ پدا آزمانک و ناول ءِ سر کار کنگ بوتا۔ بلے مئے ادب ءِ دگہ چوشیں بازیں اوں تک و پہنات استن کہ آیانی سر نہ بوتا۔ شاعری ءِ سر نہ بوتا، کسمانک ءِ سر نہ بوتا، دگہ در کسہی کہ چیچو لبزانک استیں، آئی ءِ سر اوں نن فکشن ءِ سر شریں وڑے کار نہ بوتا۔ منی گوں نوجواناں ہمے لوٹیں کہ باید آ شاعری و کنگ آہاں، شاعر مئے کرا چونہا بازیں، باید ادب ءِ ایدگہ تک و پہنادانی سر کار بہ بیتیں۔ پدا رجانکاری ءِ سر گیش ءَ چہ گیش، پرچا رجانکاری یک یونیورسل رسانکے، یک یونیورسل لینگویجے کہ ترا دومی زبانانی نفسیات، دومی قومانی ہما کہ چاگردیں، دومی قوماں گوں بندوکیں، تئی راجکاری ایں، تئی معاش ایں، بافاری ایں، اے ہر چیز کہ استاں، ایشانی بارو اگر رجانک کنگ بہ بی، تاں اے ترا بازیں سانے داں۔ جی۔ ہما پازیٹیو انسان کہ انچو ایندگی زباناں رستگاں، مارا ہوں رست کناں۔ بشرطے کہ ما ہما سورس لینگویج ءَ کہ چیزے رجانک کنگ ءَ ایں، آئی سرا مارا دسترسی و عبورے بہ بی۔ ہمے رنگیں یک دسترس و عبورے مارا وتی اوں لینگویج سرا بہ بی۔ پدا رجانکاری ءِ واسطہ اگاں ما گالگنج یا کہ تئی لبز بلد کارمرز بکنیں، اے یک ہرابیں فیکٹے، ہرابیں فیکٹے اے واسطہ کہ گالگنج ءِ تہا ما تہنا ہما لفظ ءَ زوراں، آ کسانیں پیمانے ءَ گوں آئی ءِ ڈیفینیشن یا کہ آئی ءِ پر ریچگیں ہستیں۔ بلے ہمے لفظ ءِ بارے ءَ ما شوہاز بکنیں، مردم ءَ جست بکنیں، بوانیں، یا کہ ہمے پیر و کماشاں، آیانی کرا لفظانی امبار ہستیں۔ جی۔ رجانکاری ءِ واسطہ کہ آ چیز سک المی ایں، آ بتل و گشتنانی امباری ایں۔ یکے لفظانی امباری ایں، دومی ایش ایں کہ ترا گیش چہ گیش ہما چیزانی سر کار کنگ لوٹی کہ آ رجانکاری ءِ لوٹ و گزراں پورا کنن، چوش کہ گالبند ایں، محاورہ ایں، تئی درشانداب و اسلوب ایں۔ اگاں نوجوان اے چیزانی سر کار بکنن، داں ادب ءِ بازیں تک و پہنادانی سر کار بوت کن و مئے ادب گیش چہ گیش شایگان بی۔ باز جوان۔ جی شرپ داراں، بحث و تران بوگیں رجانکاری و لبزانک ءِ حوالہ ءَ تو المی ایں، پرچہ کہ یک اہم تریں گپے من رجانکاری حوالہ ہستیں کہ ہر زبان ءِ وتی یک مزاجے، گڑا ہر لبزانک ءِ وتی یک مزاجے بوت کن، پرچہ کہ لبزانک زندہ و چاگرد ءِ عکاسی ءَ کن، تو آ قوم ءِ نفسیات و مزاج و رویہ و طبیعت و فطرت ءَ ظاہر کن۔ تو رجانکاری واسطہ، خاص کر لبزانکی رجانکاری واسطہ تو اے معاملہ چارگی کہ لفظ ٹو لفظ بازیں چیزے نہ بی۔ زبان ءِ حوالہ بھی مزنیں فرقے، بلوچی زبان بھی یا ایدگہ زبان ءِ گوں فرق بھی، آئی ءِ جملہانی اسٹرکچر بھی بی، نعم البدل نعم البدل بھی بی، یا لفظانی کارمرزی بھی بی۔ تو اے دراہیں چیز دیما آرگ لوٹاں کہ ما اے درستاں بچاریں اور رجانکاری بکنیں۔ تو لازم چیز بوان بھی، روان بھی، تو آئی توکا کوالٹی سرا اثر کپی، پائدہ بھی، کوالٹی سرا مردم ایرادگری کناں، آئی اسٹینڈرڈ برز بوت کن۔ بلے بایدیں ہر کسا کہ شوق ہستیں، آ اے دراہیں چیزاں دیما بداری، بلے اے مکن کہ مشکلات ہستیں، ہرچی کہ نبشتہ کن، ترجمہ کن، وتی کارا دیما بوا، پدا آئی کار مختلف نظرا چارگ بی و ایدگہ پولکار یا شرگدار آہاں چارت کناں، آہاں مزید گیشتر و شتر و بہتر کت کناں، بلے وتی کارا اے واسطہ مداری کہ دراہیں ٹیکنیک لازم کارمرد بوت نہ کناں یا دراہیں ہنرے بلائیں، بلے کار کنگی ہمے وڑا چارگ بی۔ جی کامران، انچو کہ رجانکاری حوالہ گپ جنگ ءَ گڑا شما چنچو کار وتی سر، یک فون ہے بیچارے کیمر فون۔ السلام علیکم پی ٹی بولان۔ السلام علیکم۔ کامران جان، فون یتکا، فون کٹ بوت۔ تو اے بابت چے گوشے کہ بایدیں گیشتر ایدگہ ناول ہم رجانک بباں یا افسانہ بباں یا بلوچی چیز ہم ایدگہ زبانہ بباں، انچو کہ شما جی، جی۔ آورتا، اے ہوں یک کارے، اے بابت چیزے گوشے۔ جی ہو سر، رجانکاری ءِ اول لوٹ کہ ایش انت کہ مئے بلوچی زبان ءَ سک باز لوٹ است ایشی۔ مئے زانشتی کتاب ہم استاں، مئے آدگہ ناولانی بابت ءَ ہم تو بچارے، انچیں ناول استاں کہ دنیا ءِ توکا سک باز مشہور بوتگاں، مئے بلوچی ءِ توکا نیستاں ہم۔ ایش انت کہ چاگرد ءِ لوٹانی تہا یک بلائیں بہرے، یک تہرے زانگ بیت کہ آ بیاینت بلوچی ءِ دیما رجانک ببنت وانوک تاکہ آیاں بواناں۔ و زانشی کتابانی بابت ءَ ہمے پیم اسکولاں، دگہ یونیورسٹی بہ بنت، کالج بہ بنت، اشانی تہا کتاب استاں، اے رجانک کنگ بہ بنت، بلوچی ءَ بیاینت تاکہ قوم ءَ رسیت و نپ فائدہ ہم برسیت۔ جی۔ باز جوان۔ کمبر، انچو کہ تو وت ہم افسانہ نبشتہ کنے، افسانہ تو وانے، پرچہ کہ لبزانک زندے آدینکیں، چاگردے آدینکیں، چاگردے عکاسی ءَ کن، زندہ کن۔ و لبزانک ءِ تہا انٹرٹینمنٹ و شاتکامی ہم استیں، تخلیق ءِ تہا اگاں توکا وشی و شادمانی استیں یا سفر ءِ ندارہ کشی ہم کن۔ تو وت چے سرپدی کہ کسہی لبزانک ءِ گپ بوگا ایں، ناول یا افسانہ چچو چاگرد ءِ عکاسی ءَ کن، چاگرد ءَ ظاہر و پدر کن یا چاگرد ءِ وانوکاں سر و سرور ءِ تہا کن یا آئی ءِ اثر چچو زیادہ ایں، تو وت افسانہ نبشتہ کنے، بابت چیزے گوشے۔ چونا اگاں سر ما ادب ءِ بارہ ءَ گپ بکنیں، تو ادب دو حصہ ءِ تہ پروشی، یک کہ شاعری و دومی ردانک۔ جی۔ شاعری یک انچیں ادب ءِ صنفے کہ آئی ءَ را یک شاعرے سرپد بوت کن۔ شاعر اے واسطہ کہ آئی کرا ہما شاعری ءِ ہرچی کہ لوٹ و گزر آں چہ آشنا بوتا، و شاعری ءِ ہما کالم نہ شریں وڑے سرپد بی یک شاعرے کہ لچہ ءِ، غزل ءِ، ہائیکو یا شاعری ءِ کجام تہرے۔ جی۔ بلے ردانک ءِ اگاں گپ بکنے چاہے دنیا ءِ تہ کجام ہم ردانک بہ بی، جی۔ آ انگلش بی، بلوچی بی، اردو بی، عربی بی، یا کہ پارسی بہ بی۔ ردانک ادب ءِ یک انچیں حصہ ئے کہ ردانک واناکیں، ہر کسے ردانک ءَ وانت کن۔ پدا ردانک ءِ تہ گپ اگاں ناول ءِ و افسانہ ءِ بیتیں، تو ناول چونکہ چو واسٹ ایں، سکا دراج ایں۔ ناول ءِ واسطہ بگندے مردماں ہچو وہد نہ رسی، مرچیگیں دور ءَ کہ دنیا ڈیجیٹل ءَ شتا، ہچو وہد دات نہ کناں، بلے باز چوشیں مردم ہستیں رائٹر کہ ہمے ناول ءَ وانی، ایشی ریویو ءَ لکھی۔ بازیں مردم ہمے ریویو ءَ شے متاثر بی، پدا ناول ءِ نیمگ ءَ رو۔ تو ای ہما اثرات آں ردانکی کہ مردم ءِ سر کپگا ایں۔ پدا افسانہ ءِ نیمگ ءَ من کایاں، چونکہ افسانہ یک کسانیں پیمانہ یے گوں وتی مارشت و وتی ساچشت یا تخیل ءِ درشان ءِ نامے۔ تو اے حوالے ءَ چونکہ منی جند کم و باز گوں افسانہ ءَ نزیک ایں، ما ہمے محسوس کرتہ کہ افسانہ سک باز واناک ایں۔ مئے ادب ءِ تہا و پدا گیشتر۔ مئے ادب ءِ تہا اے واسطہ کہ مئے ادب ءِ تہا افسانہ ءِ سر گیش ءَ چہ کار بوتہ۔ شروع ءَ بگر تانکہ روچ ءِ مروچی افسانہ ءِ سر شریں وڑے ءَ کار بوتہ و پدا مئے کرا شریں افسانہ نگار اوں ہستیں۔ واجہ اے آر داد ءِ نام دیما کہ، ڈاکٹر نامگوان ءِ نام دیما کہ، گنی پرواز صاحب بوتہ، اے انچیں مردم بوتن کہ ایشانی کار تہنا افسانہ ءِ سر بوتہ۔ ہاں۔ و ایشاں افسانہ ءَ را دیمروی داتہ۔ تو ہمے واسطہ اے دوئیں چیز، ناول و افسانہ مئے ردانک ءِ تہا سکا بلاہیں ارزشت داریں پہلو آں، ایشانی سر انگہ کار بوگا، مردم چہ ایشانی وانگ ءَ سک آشنا ایں۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، لبزانک ءِ ارزشت و اہمیت و رجانکاری ءِ بابت ءَ گپ بوگا ایں۔ تو لازمی ایں، کسہی لبزانک بہ بی یا شعری لبزانک بہ بی، تو آئی ءِ دیما برگ ہر کسی وتی یک شوق یا حب، اے مردم ءَ کارداری یا رائٹر ءَ کارداری یا آئی ءِ ذوق ءَ کارداری یا کوان نیمگ ءَ کار کنگ لوٹی، بلے دراہیں تہرانی وتی وتی پائدہ ہستاں، آہانی اثر ہستاں۔ تو اے چارگ لوٹا و مرچیگیں نوکیں دور ءَ لازم مردم ءِ کرا وہد ہم کم ایں و تو باید چیز، یک فونے بلے چاریں کہ مارا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہلو۔ جی سر۔ وش اتکے مراگش ءَ، تو کئے گپ ءَ ئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، تو کئے گپ ءَ ئے؟ وتی نام ءَ بگوش، کجا گپ ءَ ئے؟ نام کئے؟ من شہ نوشکی عمران بلوچ گپ ءَ آں۔ جی عمران، تو چے گوشئے مروچی ایں سرحال ءِ بابت ءَ و ما، تو چے گوشدارگ ءَ ئے، چارگ ءَ ئے پروگرام ءَ، تو چیزے گپے جن ئے؟ اے فرمائش راست بیگی۔ فرمائش چی ایں؟ جی، تئی فرمائش ءَ بگوش۔ شیر جان شعر۔ کئی؟ سیف جان۔ انشاءاللہ تئی فرمائش ءَ ہم پورا کنگ ءِ کوشش کنیں۔ مئے پروڈیوسر میر احمد کاکڑا ہم تئی فرمائش اشکو، سیف جان ءِ حوالہ تو گوشتگا۔ جی شرپ داراں، تئی مہربانی کہ تو نوشکی ءَ فون کو مراگش ءَ۔ شرپ داراں، مئے موضوع سرحال رجانکاری و لبزانک ءِ حوالہ۔ تو اے بابت ءَ الما مختلفیں چیز چارگ کپگی ایں و زانگ کپی ایں و رجانکاری ءِ حوالہ بی یا ادب ءِ اے دگہ صنفانی دیمروی بی، تو مرچیگیں دور ءِ مطابق ءَ ہم بازیں چیزے کنگی ایں، آڈیو ریکارڈنگ بی، ویڈیو ریکارڈنگ بی، بعدیں ما افسانہاں یا ناولاں ڈرامہ ءِ دروشم بدییں، تامر ءِ دروشم بدییں یا کسانیں گونڈگریں فلمانی دروشم بدییں کہ مرچیگیں دور ءِ مطابق ءَ ہم ڈیجیٹلائزڈ بہ باں، جی۔ مرچیگیں دور ءِ مطابق ءَ روگی ایں۔ و اے دور ضروری ایں کہ مرچیگیں دور ءِ مطابق ءَ وتی ہمدپ کنگی ایں۔ کمبر، انچو کہ نوکیں دور ایں، ڈیجیٹلائز دور ایں، و خاص کر شارٹ فلم، و ای کہ مئے افسانہ بہ باں یا ناول بہ باں یا مئے داستان بہ باں، یا انچیناں کہ باز بے بہاں، اشانی تھیم، اشانی وشیں وشیں اسٹوری آں۔ تو مرچیگیں دور ءَ اشاں چون دیما آرگ بہ کس کہ کسہی لبزانک ءَ دیما برگ ءِ واستہ و شعری لبزانک ءَ دیما برگ ءِ واستہ ڈیجیٹل دور ءَ تو چے وڑیں ہمدپی بی یا کارے دیما بیت؟ چونا اگاں گپ مرچیگیں ڈیجیٹل دور ءِ بے تو دنیا ءِ تہ یک ڈیجیٹل ڈکٹیٹرشپ مروچی گندگ ءَ کیت انت کہ دنیا ءِ سرجمیں ہرچی کہ واناکیں چیزاں یا کہ دنیا ءَ گوں بندوکیں کجام ہم چیزے بہ بی، آ مرچی ڈیجیٹل ءِ ذریعہ ءَ دنیا ءِ دیما پیداکیں۔ تو ما پرچا ہمے ڈیجیٹل ءَ شی فائدہ مزوریں؟ مئے کرا فیس بک، انسٹاگرام، ٹویٹر، و اے رنگیں دگہ بازیں ویب سائٹ ہستاں کہ آیانی بنیاد ءَ ما وتی ادب و زبان ءَ دیما برت کنیں۔ اگاں ما شارٹ اسٹوری ءِ گپ ءَ بجنیں یا کہ چو سر تو شارٹ فلم ءِ نام ءَ گرگ ءَ ئے، یا کہ ادب ءَ گوں بندوکیں کجام ہم چیزے بہ بی، در کسہی لبزانک بہ بی، آرا اگاں ما فیس بک ءَ یا کہ سوشل میڈیا ءَ بیاریں، تو ریکارڈنگ ءِ صورت ءَ دیما کے، ہاں۔ کسانیں آڈیو اوں دیما کاہاں، ہاں۔ کسانیں ویڈیو کلپس اوں بنائینگ کپی دیما کے۔ ایشی چہ یک فائدگے مستریں اے رسی کہ تئی کرا ہرچ مردمے کہ آ چیزا ونت نہ کن، گڑا اشکنت و کنت۔ ہاں، اشکنت۔ سوشل میڈیا اے چیزانی درانگازی مستریں ذریعہ ایں۔ بایدیں کسے اے حوالے کہ کارے کنگ ءَ ایں، ہما چیز کہ آئی ءَ چاپ کتگاں، بایدیں چاپ کرتگیں چیزاں ہما مردم جہد بکن کہ کم سے کم ہر روچ نہ تو ہفتگ سرا، ماہ سرا، 6 ماہ سرا وتی یک چیزے دیما بیاری۔ جی۔ تو اے حوالے ءَ سوشل میڈیا ءِ بلائیں کردارے پہ ادب و زبان ءِ دیمروی ءِ ہاترا۔ باید ما ایشرا وتی ادب و زبان ءِ دیمروی ءِ ہاترا یک درے جوڑ بکنیں و ایشی بنیاد ءَ وتی مارشت و ہیال و لیکہانی درشان کنگ ءِ واستہ دیما بیائیں۔ جی، باز جوان۔ کامران، مئے پروڈیوسر میر احمد کاکڑ ہم جست انت، تو شریں فوٹوگرافرے ہستے، کیمرہ مین ہستے، تو لازم مروچی ہر کسی کرا جوان جوانیں موبائل ہستے کہ ہمے کیمرہاں چہ ہوں زیادہ آہانی قیمت و کوالٹی و اثر ہستے۔ بلے ما اے موبائلاں چہ یا اے ٹیب بہ باں یا لیپ ٹاپ بہ باں، ایشاں چہ ما آ وڑیں فائدہ چست نہ کنیں، خاص کر کیمرہ مین، عکاسی، عکسکاری حوالہ۔ جی سر۔ حالانکہ بلوچستان حوالہ خوبصورتیں جاگہ ہستاں، ما دیما نیاریں، دنیا پیش نداریں، یا بلوچستان ءِ جوانیں ندارگاں دنیا پیش دارگ ءِ واسطہ وشیں سہولتے کہ ہر جگہ رواں ترا موبائل گون ایشاں۔ اے حوالہ چون تشے کار بی تاکہ بلوچستان ءِ خوبصورتی دنیا سرپد، دنیا بروتیں، دنیا بزانتیں، اے بابت ءَ تو خیال ءَ چی بوت کن؟ جی سر، انی انچیں لہتیں عکسکار ہستاں کہ آیانا بازیں کار کرتہ اے بابت ءَ۔ جی۔ چوش کہ الیاس اللہ بخش ءِ نام دیما کیت انت۔ اور دگہ بازیں مستریں ہم شمشی باز گیشتر جوانتریں کار کنگا آیاں۔ آنی تا کمانچر بلوچ ءِ نام کیت انت دیما۔ آ ماشاءاللہ باز وشی ءَ گوں کار کنگا آیاں، بلوچستان ءَ شریں پیمے ءَ مہلوک ءَ را دنیا ءَ پیش دارگا آیاں۔ ہاں۔ و باقی آ کہ کار نوک سکگا آیاں، نوک کنگا آیاں، آیانی گوما ایشی انت کہ آ بایدگیں کارے ءَ شری سرا بچاراں، کار ءَ شری سرا سرپد بہ بنتیں و نی آ کارے جندا دیما بہ براں۔ منی جند چونے وت نوک سکگا ایں بی ہم۔ چو آ پیم من بھی زبر نہ کہ من بگوشاں من شاید زبر تراں۔ بلے باید ہمیش انت کہ مہلوک کارے جندا شری سر سرپد بہ بیت و پدا اشرا دیما بیاریت۔ جی۔ و اشی لہتیں ہم جیسے کہ ریکارڈنگ بہ بیتیں یا پھر کلپ کنگے چیز بہ بی، کلک کنگے، ایشانی بازیں ٹرم ہستاں، آنی بازیں ایڈیٹنگانی سسٹم ہستاں، آہاں گوں آئی سرپدی المی ہے۔ جب تک گوں آیاں سرپدی نہ دارے، چو ہر کس فوٹو کشیتیں، دنتش فیس بک ءَ، لائکس کمنٹس آنی واسطہ گرگ بنتیں، بلے آ چیز کہ ترا معنی دنتیں، ترا یک قصہ دنتیں، عکس جند آ گوں مہ بیتیں، عکس ءَ را فائدہ ہم نیستیں، آ عکس دیما ہم نہ روتیں، مہلوک نہ چاریت اش ہم، آناں لائک و کمنٹس ہم نہ رسی۔ جی، باز جوان۔ مئے وہد کم ایں، گڈسرا، قمر جان چے گوشے شرپداریں ہما وانوکاں کہ ترجمہ ءِ حوالہ آنی خیال ہستیں ما ترجمہ نگاری بکنیں، تو اے بابت ءَ چیزے گوش، مختصر بگوش جملے۔ ترجمہ نگاری ادب و زبان و لبزانک ءِ واسطہ بلائیں ارزشت داریں پہناتے، چونکہ مئے کسہی لبزانک ءِ بہرے۔ باید ایشی سرا گیش ءَ چہ گیش نوجوان، زالکو، یا کہ مئے گوستگیں ہرچی کہ رائٹر و نبشتہ کاراں ایشی سرا گیش ءَ چہ گیش کار بکناں کہ چریشی ذریعہ ءَ ما دنیا ءِ ایدگہ بندوکیں ادباں، دنیا ءِ ایدگہ بندوکیں شاعری ءَ، دنیا ءِ ایدگہ بندوکیں نفسیات و رواج و دود و دودمان ءَ ما شریں وڑے ءَ سرپد بیں۔ ما گوں وتی قوم ءَ بلوچ راج ءَ ہمے لوٹ کناں کہ رجانکاری ءَ بہ وتی ادب ءِ ایدگہ پہلوانی ہما رنگ ءَ بوشتارینی کہ آیاں آیانی سرا سک ءَ باز جوانی ءَ کار کرتہ۔ باز جوان، شمئے مہربانی، شما اتکیں مراگش ءَ سر بوتے۔ کامران تئی و کمبر تئی منت۔ جی شرپدار، رجانکاری بہ بی یا ہر پڑ بہ بی، ہر پڑ ءِ توکا کار کنگ ءِ ضرورت است، رجانکاری ءِ وتی ارزش است، تو اے بابت ءَ الما مارا جہد کنگی، کار کنگی، مردم ہمت بکن، بازیں کارے دیما روت انت۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی مراگش ءِ کارمستر میر احمد کاکڑ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔